بسم الله الرحمن الرحيم. اسمي عرفان علي وأنا طالب في جامعة أنيس المدارس في درجة الأولى. سأذكر في حضرتكم حديث رسول الله صلى الله عليه وسلم في 4 لغات فاسمعوني. قال رسول الله صلى الله عليه وسلم: لا ينظر الله إلى من جر ثوبه خيلا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ تعالیٰ قیامت کے دن اس شخص کی طرف نظر رحمت نہیں کرے گا جو اپنا کپڑا تکبر و غرور سے زمین پر گھسیٹ کر چلتا ہے۔ The Prophet Muhammad sallallahu alaihi wasallam said, Allah will not look at the person who drags his garment behind him out of conceit. رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن فرمایو، اللہ تعالیٰ قیامت جی ॾींहुं उन शख़्स ॾांहुं नज़र रहमत न फरमाईंदो जेको पंहिंजा कपिड़ा तकबर ऐं गुरूर सां ज़मीन ते गेले हलंदो आहे।